ستے ہوئے مقدر جڳیندے ودے ہیں، ثنا مصطفیٰ دی کریندے ودے ہیں۔ السلام علیکم دوستو، کیا حال ہے؟ خیریت ہے سئیں؟ ٹھیک ہے دوستو، اڄ میں تہاکوں جیڑھا نا اے رڑھ ݙکھیندا پیاں۔ اے رڑھ ݙیکھ کریں کے تے سئیں اپݨی رائے دا اظہار ضرور کریسو۔ اے میݙی رڑھ ہے سئیں، بیڈ دے اتے ہے سئیں۔ ایکوں ڈی اے پی بالکل کائنی ݙتی پئی سئیں۔ اے تہاݙے سامݨے سوہݨا، بالکل ڈی اے پی ایکوں کائنی ݙتی۔ اے رڑھ ہک دفعہ سر ایویں ڈھاہݨ تے آ ڳئی، ایکوں لاپ گھدا ہاسے۔ ولا اے رڑھ the position ہے، 11ویں مہینے دی سر اے 30 تریخ کوں چھٹی ہوئی ہے سئیں، بیڈ دے اتے۔ ہݨ ایندی پوزیشن اے تہاݙے سامݨے ہے، بہترین ماشاءاللہ ہے سئیں رڑھ۔ تے اللہ تعالیٰ تمام دوستیں دے فصلات کوں رنگ لاوے۔ رڑھیں ماشاءاللہ سارے دوستیں دے چنڳیاں سئیں، لیکن اے ساݙی رڑھ ہے جیڑھی بغیر ڈی اے پی دی ہے۔ ٹھیک ہے، اساں مین مقصد ݙساوݨ دا ہے کہ اے ڈی اے پی توں بغیر ہے ساݙی رڑھ۔ ڈی اے پی اساں ایکوں ݙتی کائنی، تلے گوارا ݙتی ہاسے، اتے ہی گوارا ݙتی سے سئیں، تے ہݨ ایکوں وی گوارا ݙتی سے پوٹاش دے نال رلا تے۔ اے ایندی صورت حال ہے۔